وهران، مدينة العرب والإسبان والفرنسيين، مدينة مرتفعة تدير ظهرها للبحر، كما قال عنها الكاتب الفرنسي ألبير كاميو. هي أيضا مدينة أسطورية يغلفها الضباب. مدينة يصعب تمييزها أو فهمها من بعيد. مدينة حقيقية غير مزيفة. لوهران أسطورتها ككل المدن العظيمة. تتحدث الأسطورة عن جعفر، الابن الوسيم لأحد وزراء قرطبة الأقوياء. يتمرد الشاب العنيد على سلطة أبيه من أجل عيون الحبيبة، ويهرب كي لا يتزوج من غيرها، فتهشم العواصف مركبه في عرض البحر المتوسط. يفتح جعفر عينيه على شواطئ من الرمل الأبيض، شواطئ بلا ساكن وبلا اسم. سيجد الشاب الأندلسي الصحبة والأنس في أسدين صغيرين. هذان الأسدان أو الوهران باللغة الأمازيغية سيرتبطان بالمدينة إلى الأبد. ما تزال هذه الأسطورة التفسير الوحيد للتسمية التي تحملها المدينة. في البداية كان بحارة من الأندلس المسلمة أرادوا مرسى الكبير، وهو المرسى الكبير في البحر الأبيض المتوسط. لكن في مرسى الكبير كاين ميناء كبير عظيم، بورتيش ديفيني كما كانوا يقولوا لها الرومان، ولكن ما كانش المياه، ما كانش الماء. والماء كان موجود في هذا الموقع بالذات، ماء راس العين. لهذا كان ميناء وهران مدة 10 قرون ميناء مرسى الكبير، ولكن المدينة شيدت هنا. كانت مدينة شيدت من طرف البحارة، جاءوا من الأندلس المسلمة، من مدينة قرطبة الأموية، وأصبحت وهران مدينة أموية. ثم مر عليها الفاطميين والمرابطين والموحدين والزيانيين والميرانيين إلى آخره، حتى سقوط غرناطة في 1492 احتلها الإسبان لمدة تقريبا 3 قرون. وفي هذا الموقع سيد الإسبان نظام معماري عسكري من نوع خاص،
حيث يحتوي على تقريب 20 حصن وبرج وأبراج صغيرة، منها سانتا كروز، سان غريغوار، سان بيدرو، الكاستيو فيوخو، سان توندري، سان فيليب، روزا الكازار إلى آخره. هذو من بقايا النظام المعماري العسكري الذي شيد من طرف الإسبان. وحررت مدينة وهران في 1792 ودخلها الباي عثمان الكبير، وأصبحت مدينة عاصمة البيلك الغربي، حتى تسقط في أيدي الجيش الفرنسي في 1831. Il y a un grand manque des études sur la vie urbaine d'Oran. Je pense que peut-être il y a seulement 2 livres pendant les 30 années depuis ma résidence ici. C'est presque rien. Donc, c'est pour cette raison que pour un historien, c'est très fascinant, c'est chargé d'être ici parce qu'il y a une grande opportunité, la porte est ouverte aux historiens pour découvrir les choses très importantes par rapport à l'histoire de l'Oranie. Ici, on peut voir les témoins, le témoignage du métissage du peuple depuis l'âge médiéval. Donc, c'est vraiment le commencement de mondialisation qu'on peut voir à Oran. C'est vraiment un endroit très spécial. وهران مدينة تحظى بمحبة المؤرخين. هذه المدينة التي احتفلت بعامها 100 بعد 1000 تعج بالشواهد التاريخية، معالم تعبر بسهولة عن المراحل المختلفة التي مرت بها المدينة منذ نشأتها. بعضها تحظى بزيارات منتظمة من العائلات الوهرانية، مثل ضريح مولاي عبد القادر الجيلاني الذي بناه أحد مريديه سيدي بومدين، الأب الروحي للتصوف الجزائري. يطل سيدي عبد القادر على وهران من أعلى، يعتبره الأهالي حامي المسلمين من الغزاة. من أجل ذلك بني الضريح على قمة أعلى من قمة جبل المرماجو التي بني عليها الحصن الإسباني، حصن سانتا كروز. معلم قوي بناه الغزاة الإسبان في سنة 1577 كي يحمي الجنود الذين يراقبون المدينة. إذا كانت مدن المتوسط تخشى البحر باعتباره جالباً للغزاة، فإن الشاطئ هو البوابة التي تربط الإسبان بالضفة الأخرى. يطل الحصن على كنيسة نوتردام الفرنسية إثر الوباء الذي عصف بالمدينة في سنة 1849. وضع الفرنسيون على المعلم تمثالاً للسيدة العذراء كي تطرد الكوليرا والأمراض. يطلق عليها المسلمون الجزائريون لقب للا مريم،
وما يزال المؤمنون المسيحيون يحجون إليها. بعضهم يفضل النسخة المصغرة التي بنيت في مدينة نيم الفرنسية بعد استقلال الجزائر. وهران يعني تاريخيا كل هذا تاريخيا هي مر عليها الأسبان، والأسبان قام بها أكثر من 3 قرون أو أقرب من 3 قرون. من بعد مر من هنا الأتراك، فيه أطلال تركيا، مر من هنا الفرنسيين الأوروبيين، يعني المعمار الكبير يعني هو الأوروبيين. هي كانت حتى مع عندما فرنسا دخلت اعتبرتها كمختبر، مدينة مختبر وين اختبرت فيها كل الأشكال المعمارية والهندسية. كل شيء في المدينة يذكرك بالحضور الفرنسي: المعمار، الشوارع، المسارح. بقي الفرنسيون 150 عاماً في الجزائر، وتصوروا أنهم لن يغادروها. لم يبقى الكثير من التراث الأندلسي. في المقابل، يجتاحك بسهولة الشعور بأنك في باريس صغيرة. الناس هنا يتحدثون الفرنسية بطلاقة كبيرة، وحتى اللهجة المحلية فرنسية جداً. الجالية الفرنسية أيضاً حاضرة في المدينة. روبير مهندس معماري يحيا هنا منذ سنوات طويلة. عاش روبير طفولته في وهران قبل اندلاع حرب الاستقلال، ولم يستطع أن ينساها فعاد إليها. Oran, quand on le regarde de haut, ça fait plus penser, enfin la partie moderne d'Oran, au moins la partie après 1870, ça fait plus penser à une ville espagnole. Les espaces y sont très serrés, les rues sont relativement étroites. Ce ne sont pas des villes qui respirent beaucoup. L'esprit andalou, il est plutôt dans les pratiques, dans la manière de travailler des maçons, dans des manières artisanales. Ça reste comme une culture un peu technique, plutôt. Comme un pensée au mode symbolique aussi. Alors, surtout, les gens cherchent à se rattacher à une histoire. Alors, certains vous diront qu'ils se sentent andalous parce qu'ils n'endossent pas l'héritage, le patrimoine dans lequel ils vivent. Héritage et patrimoine qui sont hérités, eux, directement de la colonisation, puisque toute la partie d'Oran dans laquelle on est, de toute façon, a été construite après la colonisation. Alors après, un patrimoine, c'est comme un héritage, on l'endosse ou on ne l'endosse pas. المعمر ماشي بنا غير ليه، المعمر كون جبر يسحقني حتى بجوارو، وانا مين كنت جارو ما كانش يحبني نكون جارو. فعلا في قبل 62 كانت العائلات الجزائريه ما تدخلش لوسط المدينه. فعلا وسط المدينه ماشي مبني لينا، واش نبقاو نغلقوا المدينه ونبقاو ساكنين برا ولا كيفاه؟ Une grosse partie de la population oranaise et de tout l'ouest algérien est quand même issue, disons, des expulsions des Morisques en 1609, et puis aussi d'un certain nombre d'autres aspects à peu près semblables, où des coutumes ont été conservées. Et il ne faut quand même pas oublier que dans l'Andalousie de la Reconquête et de la post-Reconquête,
on a eu affaire à de nombreux syncrétismes entre les trois religions du livre. Si bien qu'il n'y a pas vraiment matière à s'étonner. Après, il y a des héritages qui se font, il y a des transmissions qui se font, qui sont tout à fait en dehors des dogmes de l'un, de l'autre comme du troisième. تختلط ثقافات متعددة في الشخصية الوهرانية، إسلامية وإسبانية وفرنسية. يعتبر الكثيرون وهران رمزاً للتعدد الثقافي في الجزائر، وإحدى المدن الأكثر انفتاحاً وتسامحاً. عبر تاريخ المدينة وحتى اليوم تعايشت جاليات متعددة في وهران. وهران باقية يعني في العقلية، باقية عندها العقلية، هذه العقلية المتفتحة اللي نجموا ننسبوها لأوروبا، ننسبوها للترك، ننسبوها للإسبان، وهذا ربما هذا هو الثراء نتاعها. شاهد آخر على الانفتاح المميز لوهران المرأة. من الصعب أن لا تلاحظ العفوية الكبيرة التي تتدفق بها نساء من كل الأعمار في شوارع المدينة. هو عالم آخر داخل هذا العالم. وحضارة إنسانية تشكلت على مر آلاف السنين، فكانوا ملوك غاباتهم فقط لأنهم حافظوا عليها. في هذه الأوقات على الجزيرة الوثائقية. تحولت منافسات المتصارعين الكبيرة إلى مهرجانات واحتفالات، وأصبحت حدثاً يعيشه كل سنة السكان هناك، وأياماً مثيرة يقدمها أبطال المصارعة في تركيا. أبطال الساحات الخضراء في هذه الأوقات على الجزيرة الوثائقية. كل أربعاء سافر معنا إلى عوالم جديدة ومتجددة. اكتشف ما لم تره عينك من قبل. كل أربعاء تعرف على الآخر واقترب من تفاصيل حياته. عش يومه، تنفس ثقافاته وعاداته. كل أربعاء مغامرة رائعة وحكاية تستحق المشاهدة. من وحي الشعوب كل أربعاء 9 مساء على الجزيرة الوثائقية. بينهن فاطمة بوفريق هذه الناشطة النسائية
التي تدافع بحماس شديد عن مزيد من الحقوق للمرأة الجزائرية. ملاحظة دائما يديروها لنا على مدينة وهران بالنسبة للتواجد في الفضاءات العمومية. في الحقيقة الفضاءات العمومية تلقاها في السوق، تلقاها في الشارع، تلقاها في أماكن عمل اللي معترف بها بأنها مجالات نسائية، مثل الصحة، مثل التعليم، مثل الإدارة. ولكن احنا كي نطمحوا كحركة نسائية نطمحوا ننظروا ما هو أحسن منا، ماشي ما هو دون منا. المقارنة ما تكونش بالشيء اللي دون منك، تقول أنا كاين ناس بزاف اللي راهم دون مني الحمد لله. احنا ما نبغوش نكونوا في هذه العقلية. يعني الإمكانيات والكفاءات والقدرات الموجودة عند النساء وخاصة هنا للظرف تاع مدينة وهران تكون الأمور أحسن. وبالتالي فعلا الشيء اللي احنا عايشينه هنا في مدينة وهران ربما أنه العديد من النساء في الشرق البلاد أو في الوسط أو في الجنوب يحلموا أنه يكون عندهم، ولكن احنا نعتبروا باللي نقدروا يكون أحسن من ذلك. المرأة تتأقلم مع الظروف تاعها والظروف اللي تعيشها. هذا التأقلم إما كاين يعني المحيط اللي غادي يساعد باش هذا التأقلم يكون إيجابي، ولا بعض المرات الظروف ما تكون تساعد، وفي هذه اللي متخوفين منها انه يكون سلبي. لانه انا واش نقول دائما واحد العباره الشعبيه تقول بالرارج بغا يتمشى مشيت الحمام تلف مشيته. معناه احنا رانا ندخلوا في عصرنا وحداثه، ولكن ما هينالهاش الظروف في الوقت اللي دينا نفقدوا بعض الجوانب التقليديه اللي هي عريقه وهي إيجابية اللي لازم نحتفظوا بها. إذا احنا رمينا كل هذه الجوانب دون ما نكتسب حداثة بمعنى الكلمة. الهواري جاني بعيد، حبه في قلبي شديد، طاير الحرمة كيد في حجره هربانة. الهواري سيد الملاح عيط لي عجلانة، دالي عقلي وراح وعليه ثنيت انا. نقابل سيد البحور توحشت ونبغي نزور، نسمع لخطاط الطيور في القبة حنانة. الهواري ستهم الهوارية امرأة أخرى تحمل هموم مدينتها. هذه المرأة تعشق تراث وهران وحكاياتها وأغانيها. تتنزل من عائلة عريقة تعود إلى سيدي الهواري، الولي الصالح والأب الروحي لمدينة وهران. Sidi el-Houari, c'est le saint patron de la ville d'Oran. C'est lui qui symbolise la ville d'Oran. Et pourtant, Sidi el-Houari n'est pas d'Oran. Il n'est pas né à Oran. Il est né à Mostaganem, Sidi el-Houari. Ce n'est pas un Oranais. Mais vous voyez que il a fini par devenir le symbole. Sidi el-Houari, non Oranais, est le symbole de la ville d'Oran. Il est à ce point vénéré parce qu'on lui attribue beaucoup de barakat Sidi el-Houari. Il est vénéré par tous les Oranais. Quelle que soit leur situation, il est vénéré par les enfants, par les femmes, par les adultes, même les jeunes. Le football, ils vénèrent Sidi el-Houari. Quand il y a un match, un grand derby, tous les supporters, ils disent Sidi el-Houari, Atrina al-Baroud, Sidi el-Houari. Même les sportifs, ils demandent la baraka de Sidi el-Houari parce qu'il a une très très grande baraka. Sidi el-Houari, c'est vraiment le centre originel de la ville d'Oran. Avant, Oran, c'était Sidi el-Houari, Al-Qasba, voilà, la vieille Kasba. La vieille Kasba, القصبة المسلمين العرب، خاطر كاين اللي من يهضروا على وهران يحسبوا ما كاش العرب، ها جاو فرانسيس، ها جاو اسبانيول، ها جاو الاتراك، والعرب وين كانوا؟ العرب كانوا موجودين افون من دخلوا اسبانيول en 1509 دخلوا لوهران. لو جنرال خيمينيز من اجبر المسلمين واقتل المسلمين، والمسلمين دافعوا على مدينة وهران، ولا على دينهم وعلى دافعوا على دينهم، دافعوا على الارض. والاسبانيول
فوالا. هذا المعلم العريق مصنف كأهم الآثار الجزائرية منذ بداية القرن العشرين. أعلنت الدولة عن بدء ترميمه منذ أكثر من 10 سنوات، ولم تنتهي منه بعد. قبل ما نهود ندير المندبه نديرها على هاد الزوقه، كي كانت هاد الزوقه وكي ولات، كي كانت هاد الزوقه وكي ولات، هاد الجامع كي كان هاد الجامع، كي كان هاد الجامع. وهنايا لا فونتين، نتفكر لا فونتين بوبليك، لا فونتين بوبليك، نتفكر ليكول بونسيونا، وين راه ليكول بونسيونا، وين راه سالوي، وين راه ليكول بونسيونا، وين راه وين On a honte de dire des oragnes. On a honte de dire des oragnes. Il faut franchement, il faut le dire. Il ne faut pas le cacher. Les orans appartiennent à d'autres. Elle n'appartient pas aux vrais oraniens. L'oran appartient à d'autres. يا حسراه يا حسراه يا حسراه يا حسراه على وهران كي كانت وكي ولات. يا حسراه يا حسراه يا حسرة. هذه المدينة التي بقيت خارج دائرة الحرب الآلية المدمرة التي عصفت بالجزائر دفعت الثمن غالياً. شهدت وهران خلال سنوات التسعينات من القرن العشرين نمواً متسارعاً جداً لعدد المتساكنين الوافدين هارباً من العنف. طفرة سكانية لم يصاحبها تطور اقتصادي أو عمراني. اليوم تختنق المدينة. Oran en particulier, c'est une ville qui a souffert le plus de l'exode rural, qui pour des raisons sociales, pour des raisons d'une décennie noire, sont venus s'implanter et ceinturer Oran à travers des sites illicites. Un architecte brésilien, Oscar Niemeyer, qui a bâti la ville de Brasilia, avait averti les autorités lors de ses conférences. Il avait averti pour leur dire que les grandes villes, généralement, peuvent souffrir de l'exode rural. مثل أحياء الفافيلا البرازيلية تطوق هذه العشوائيات وهران. جزء كبير من المواطنين الذين بحثوا عن ملاذ في باريس الجزائر الصغيرة وجدوا أنفسهم عالقين في مثل هذه المناطق الصعبة. يقدر العدد بأكثر من 300,000 شخص، وكل يوم تتمدد هذه الأحياء أكثر فأكثر، مثل خزان بارود ينذر بما لا يحمد عقباه. مغبونين، رانا مغبونين. الشباب راه ضايع، الشباب راه ضايع في وهران. مش كنت ساكن هما داروها لنا، هادو اللي راهم في الولايه هنايا، اللي راهم في الولايه هما اللي داروا لنا هذا المشكل تاع السكن. نديك دروك تشوف السكاني ما تلقاش واحد من وهران، كاع براويه، كاع داو برطمانات هكا بالمعرفه. الرشوه لا مستقبل، لا ما نشوف كاع مستقبل، كاع ما كاش مستقبل في وهران، كاع غير براويه. المستقبل البراني بصح اللي زايد في وهران وكبر في وهران ما عندهاش مستقبل كاع. Dans les années 90, on peut dire que les 48 wilayas, enfin des réfugiés des 48 wilayas, se sont rassemblés à Oran. C'est-à-dire que Oran est une vraie représentation qualitative de l'Algérie, quoi, du point de vue des mélanges de population. Alors qu'est-ce qui sortira de tout ça? Maintenant, il faut encore que la machine brasse et tourne pendant combien? Un demi-siècle, un siècle, hein. الهمة والقعدة في وهرنا
شابك ما قواها وهران تبكي وتنوح راحوا منها أشيوخ فنانة وعلى فراقهم نبكي ومخلوع واش تصرى فيا هذيك الليلة يا Oran souffre de son patrimoine historique. Il s'effrite, il s'en va, il s'efface. Y a-t-il une volonté délibérée d'effacer la mémoire d'Oran? Je n'en sais rien, mais j'ai bien peur. فيما يخص الحفاظ على التراث في 50 سنة ما كانش مشروع نتاع ترميم ناجح. Est-ce que ça vaut le coup d'être gardé? Est-ce que ça vaut le coup d'y mettre des fortunes? Parce que quand on parle de monuments historiques, les choses deviennent 5 fois plus chères que pour un bâtiment ordinaire. عند بعض المسؤولين التقنيين سهل بناء عمارة من 20 إيطاج بالبيطون، ولكن صعب ترميم عمارة فيها طبقتين أو 3 طبقات. Cet espace-là pourrait devenir un espace touristique assez fantastique à condition d'être restitué dans son jus, dans sa valeur patrimoniale. D'autant plus que vous avez sur la colline là-bas, vous avez l'ancienne Casbah, qui est un ensemble immobilier de 2000 m² qui remonte aux Espagnols et aux Arabes avant. Vous avez ici l'ancien hôpital Baudins, hôpital militaire qui date de 1860 ou 65, si ma mémoire est bonne. 10 000 m² de plancher qui pourrait faire une université ou quelque chose d'absolument fantastique, qui permettrait de ramener aussi des flux d'habitants dans la ville et de ramener du commerce et de remonter tout ça. Et quant au tourisme, ben là-dedans, on pourrait imaginer Oran, c'est l'équivalent de Barcelone ou de Marseille. Enfin, ça pourrait être l'équivalent, mais à condition qu'on s'en donne les moyens. كثير من الناس اللي كانوا مكلفين بتسيير امور المدينه ما كانش نظن عندهم، ما كانش من الاولويات انهم يرموا ما يرمم. احنا انا نسكن في وهران، عندما نتجول في الاحياء القديمه تاع وهران انا الاول نبكي، خاصه ان البلاد معروف ما كانش مشكل تاع دراهم. الجزائر عندها الدراهم. الجزائر عملاق الغاز الإفريقي الذي صنفه صندوق النقد الدولي كصاحب ثاني احتياطي من العملة الصعبة بعد المملكة السعودية. هنا ندفع $70 في اليوم الواحد لعمال شركات فرنسية وإسبانية عهد إليها بإنشاء 12 ميلاً من خطوط الترامواي. مشروع يتقدم بصعوبة وسط مئات المعالم التاريخية التي توشك على الانهيار بسبب قلة الصيانة والترميم. سيكلف هذا الدولة الجزائرية ما يناهز $500 مليون، ولكن الهدف يستحق كل هذا العناء: أن تصير وهران دبي المغرب العربي. منذ سنوات تتصاعد مثل هذه الأبراج في الجزء الحديث من المدينة. بعيداً عن وهران التاريخية المنهكة بتعقيداتها، يتجسد حلم الساسة الجزائريين على ضفاف البحر مهما كانت التكاليف. On m'a dit qu'il y a des fans, des responsables fans de l'urbanisme de Dubaï. Moi, je leur dis en tant que citoyen qu'ils sont dans l'erreur. Oran n'est pas Dubaï. الكلمة تاع دبي سمعتها، نقول باللي oui pour être moderne sans être Dubaï. Pourquoi Dubaï? Et pourquoi pas une autre, pourquoi pas Barcelone, pourquoi pas Lisbonne, pourquoi pas et pourquoi pas Oran?
اورو، يعني غير باش انا تاني هذه تاع وزيد انا صراحه نخاف من هذه الوعود، غادي نولوا هاك نولوا يا ودي غير خدم غير خدمتك، يعني كيفاه انت 30 عام وانت نايم ودوك فطنت غادي نرد لدبي. Alors qu'ici, tout le monde pense connaître, tout le monde pense avoir son opinion sur la question, et au total, tout le monde ramène son grain de sel, et finalement, ça handicape fortement la décision. Et on se retrouve avec un résultat qui est certainement beaucoup plus une apparence ici, c'est-à-dire que si on fait un Dubaï ici, ça va être une apparence de Dubaï. Par exemple, vous parlez des immeubles avec les façades en verre. Bon, à l'intérieur, ce sont des ossatures de béton de 30 étages qui sont tout ce qu'il y a de plus primitif comme mode de construction. Alors qu'à Dubaï, vous avez des vraies constructions de tours en charpente, avec toute la complexité que ça nécessite, etc. هو في كل المدن ليس قضية الخبراء يجمعوا في مكتب وحدهم في مكتب دراسي ويقرروا المدينة يقررها كل واحد ساكن فيها، وخاصة اللي يكونوا عندهم تمثيل حقيقي، مثلا المجتمع المدني، لأن المشروع المدني لازم يرتكز على هذا السكان. طبيعة كهذه قد ينفر منها الكثيرون، إلا أنها جذبت الإنسان إلى أسوأ نزواته. هنا حيث الثلج والجليد، حيث النار والبراكين، الطبيعة بأجمل حلتها. هنا الخطر دائما جزء من المعادلة. جزر